أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، يەنە بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي مەۋزۇئى، يەنى قىز بالىلارنىڭكى، ئوغۇل بالىنىڭكى قىز بالىنىڭكى ئۆزىگە، يەنى توي تەكلىپى قويۇش، يەنى ۋەلىسىگە. بۇنى قانداق قويىدۇ؟ قويسا قانداق بولىدۇ؟ بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. يەنى توي تەكلىپى قويغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى بىزنىڭكى، يەنى ئەرەبچىدە خىتبەت دەيدۇ. يەنى خىتبە. يەنى ئەسلى خىتبە دېگەن خەتەبە يەختىبۇ خىتب دېگەن گەپ. يەنى سۆزنى بۇ ئادەم ئانىغا قاراتتى، يەنى گەپ قىلدى دېگەن گەپتىن چىققان بىر گەپ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ خىتبىنىڭكى ئۆزى، يەنى توي تەكلىپىنىڭكى قويۇشنىڭكى ئۆزى شۇ قىز بالىنىڭكى ئۆزىگە ياكى ۋەلىسىگە، يەنى ئۆزى يا بىۋاسىتە ياكى بىر ئادەمنى قويىدىغان گەپ. قويغاندىن كېيىن، ئەمدى مۇشۇنداق مەن توي قىلاي دېدىم. مەسىلەن، ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە مەن توي قىلىشنىڭكى ھۆكمى ۋە ئۇ توي قىلىشنىڭكى مانا شەكلى قانداق بولىدۇ دېگەنلىدەك، مانا بۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن توي قىلىشنىڭكى ئۆزى. بۇ يەردە بۇ يا ۋاجىپكەن، قىلمىسام بولمايكەن دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن قارايدىغان گەپ. قانداق قىز بالىنى ئېلىشىم كېرەككەن دەپ ئۇنى بىلىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن قىز بالىنىڭكى ئۆزىمۇ مەن قانداق بىر ئوغۇل بالىغا مەن تەگسەم بولىدىكەن دەپ ئۇنىڭمۇ تاللاش ھوقۇقى بولىدۇ. ئاندىن بولغان ئىككىسى كاللىسىدا مۇشۇنداق بىر سان بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئەمىسە پالانى ئالسام بولغۇدەك ياكى پالانى بانداق بىر يىگىتكە تەگسەم بولغۇدەك بىر سان بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئەسلى قائىدە بويىچە سۆزنىڭكى ئۆزىنى مەن ئالىمەن دەپ تەكلىپنى جانلىق بىرىنچى تەرەپتىن، يەنى بىرىنچى قىسىم، بىرىنچى قېتىم يەنى ئوغۇل بالا قويىدىغان گەپ. قويغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىز بالىنىڭ ئۆزىگە ياكى ئاساس قىز بالىنىڭكى ئىگىسى ۋەلى بولغاندىن كېيىن ۋەلىسىگە يا ئۆزى دەيدۇ، يەنى ئەگەر قائىدە بويىچە ئەسلى بىر ئادەم ئەۋەتىدۇ، يا ئاتىسى ياكى بىر ئاغا-ئىنىسىنى شۇ قىز بالىنىڭكى مانا ئىگىسى ئاتىسىغا ياكى تۇغقانلىرىغا، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ قىز بالىنىڭكى ئۆزى، ئاتىسىنىڭكى ئۆزى ئۇ قىز بالىغا مەسلىھەت سالىدۇ، ئۆزىنىڭكى تۇغقانلىرى ياكى قالغان يېقىن دوستلىرىنىڭكى ئۆزىگە مەسلىھەت سېلىپ، ئاندىن كېيىن يا بولىدۇ، بولمايدۇ دەيدۇ. بىز بۇنى توي تەكلىپىنى قويۇش، يەنى ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە خىتبەت دەپ ئاتايمىز. مانا مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق نىكاھ ئۈستىدە، بولۇپمۇ نىكاھنىڭ ئۈستىدە ئاجايىپ تەپسىلىي مانا قانۇن تۈزۈمچۇ بەكەتكەن. ھېچقانداق بىر نەرسە قويمىغان. ھەممە نەرسە مانا ئوچۇق بولىدۇ. شۇڭا نىكاھ قانۇنىنىڭكى ئۆزىنى ھەر قانداق بىر قىز يىگىتنىڭكى ئۆزى توي قىلىشتىن بۇرۇن، ئەسلى بۇنى بىر بىلىپ چۈشىنىۋېتىپ، ئاندىن كېيىن توي قىلىش كېرەك. ياكى بولمايدۇ، قىز بالىنىڭ ئۆزى نىكاھقىچۇ ئەگە تېگىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مانا مۇشۇ مەزمۇننىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ توي تەكلىپىنى قويۇشنىڭكى ئۆزى، ئەسلى بۇ نىكاھنىڭكى بۇ ئەسلى ئەمەس. نىكاھنىڭكى مۇقەددىماتلىرىنىڭكى قاتارىدىن، يەنى نىكاھ قىلىشنىڭكى ئالدىدىكى ئىشلارنىڭكى قاتارىدىن دەپ مانا مۇنداقچۇ تونۇيمىز. ئەمدى بۇنى ئاللا تائالا، يەنى ئىسلام دىنىمىز بۇنى يول قويۇشتىكى سەۋەب نېمە ئۈچۈن دېسە، ئىككىسى كەلگۈسىدە بىر ئەر-ئايال بولماقچى. ئەر-ئايال بولماقچى بولغاندىن كېيىن، ھەر ئىككىلىسى ئۆزىنىڭكى مانا قانداق ئىكەن ئالدىن ئالا ھېچ بولمىدى دېگەندە، بۇنىچۇ بىلىش كېرەك. بۇنداق بىلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن بۇنىڭكى نىكاھى داۋاملىشىدۇ. شۇنىڭدەك، ئاندىن كېيىن توي قىلىمەن دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوغۇل بالىنىڭ ئۆزى بىر خىل، يەنى تەجرىبە، بىر خىل رەسمىي، بىر ئاڭلىق بىر شەكىلگە ئىگە بولىدىغان گەپ. ئۇ ھېچقانداق بىر يادىدا يوق، ئۇنداق نىكاھ قىلىش خىيالىم يوق، بىر ئادەم ئاپىرىپ ماڭا دېسە، ئۇ بولمايدۇ. مانا رەسمىي ئۇنى قاندىكىن ئۇنى تەييارلىق قىلىدۇ، روھىي تەرەپتىن بولۇپمۇ، ھەم ماددىي تەرەپتىن قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ھەرىكەت كېتىدۇ. ئۇنىڭدىن باشقا روھىي تەرەپتىنمۇ تەييارلىق قىلغان گەپ. ھە، مەن بۇرۇن مانداق يۈرگەن بولسام، مانداق قىلىشىم كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇنى شۇ بىلمەيدىكەن، مۇنداق، مۇنداق قىلىشىم كېرەك دەيدىغان گەپ. مانا مۇشۇنى ئاساس قىلىپ، شۇڭا ئىسلام دىنىمىز مانا ئالدىن ئالا نىكاھ قىلىشتىن بۇرۇن، مانا بىر-بىرسىگە تەكلىپ، يەنى ئوغۇل بالىنىڭ ئۆزى قىز بالىنى ئالاي دەپ تەكلىپنى قويسا، قانداق چاغدا قويىدۇ؟ كىمنى قويۇش كېرەك؟ قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قويسا بۇ ھارام بولىدۇ؟ قانداق قىز بالىغا؟ مانا بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز ھازىر؟ توختىلىمىز. ئەمدى ئۇنداق بولسا، قانداق قىز بالىغا مانا توي تەكلىپىنى بىر يىگىت قويسا بولىدۇ؟ يەنى بىر ئەر كىشى بىر ئايالغا دېسە، بۇنىڭدا ئاساسەن ئىككى خىل شەرت بار. ئۇنىڭكى بىرىنچىسى، توي قىلماقچى بولغان، توي تەكلىپىنى قويماقچى بولغان شۇ قىز بالىنىڭكى ئۆزى يا شۇ ئايالنىڭكى ئۆزى شەرئىي تەرەپتىن ئۇ ئادەم بىلەن نىكاھ قىلىش ھارام بولغان بىر قىز ياكى ئايالچۇ بولماسلىقى كېرەك. مانا، بىر ئادەمگە نىكاھ بولغان، نىكاھ قىلىش ھارام بولغان قۇرئانى كەرىمدە بەكىتىلگەن نېمە بار؟ بىر قانچە ئاياللارچۇ بار. بۇ بولماسلىقىچۇ كېرەك. ئەگەر بۇنىڭكى بىرسى دەيلى، بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭغا ھەرگىز توي تەكلىپىنى قويۇشقا بولمايدۇ. مەسىلەن، ئۇ ئىككىسى نېمە ئىكەن؟ ئۇ ئىككىسىنىڭكى ئۆزى ئېمىلداش، يەنى ئىككىلىسى بىر ئاپىنى ئېمىپ قويۇپتىكەن. مانا بۇنى مەن ئالاي دەپ، ئۇنىڭ ئۇچان ئۆزىدە مەن سۆز قويۇشنىڭكى ئۆزى بۇ دۇرۇس بولمايدۇ. چۈنكى ئۇ سىڭلىسى. مانا بۇ سىڭلىسىنى ئېلىش، بىر ئادەمنىڭ سىڭلى ئۆزىنى ئېلىش، بۇ ئىسلام دىنىمىزدا بۇ تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. ئىككىنچىسى، شۇ توي تەكلىپىنى قويىدىغان شۇ قىزنىڭكى ئۆزى، مانا ئۇ قىزنىڭكى ئۆزىگە ئىككىنچى بىر ئادەم، ئىككىنچى بىر يىگىتنىڭكى ئۆزى توي تەكلىپىنى قويغان بولماسلىقىچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇ قىز بالىنىڭكى ئۆزىگە مانا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا توي تەكلىپىنىچۇ قويۇشقا ھەققىچۇ بولىدۇ. مانا ئۇ ئايالنىڭكى ئۆزى مانا بىر ئادەمگە مەن سۆز بېرىپ قويۇپتۇ، ۋەلىسى. بولدى، بەرلى قىزىمىزنى، بۇ بەرلى ياكى توي قىلسا مەيلى دەپ شۇ قىز تەرەپنىڭكى ئىگىسى، ۋەلىسى بولغان ئادەم سۆز بېرىپ، دېيىشىپ، ئاشتاق قويغان بولسا نىكاھ ئەمەس بۇ دېگەن بولسا، بۇنى ئۇقۇپ تۇرۇپ، بۇنى بىلىپ تۇرۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا مەن سىزنى ئالىمەن دەپ يەنە ئۇنىڭ سۆز قويغان بولسا، تەكلىپ قىلغان بولسا، بۇ ھارام بولىدۇ. بۇ ھارام، بۇ ئىشنى قىلىش ئۇ ئادەمگە نىسبەتەن قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر ئۇ ئادەمنى ئىككىنچى، مانا بىرىنچى ئەرنىڭكى ئۆزى ئەگەر يېنىپ كەتكەن بولسا ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئۇقمىغان بولسا، ئۇ چاغدا گۇناھ بولمايدۇ. ئۇ ئادەم، مانا ئاشۇ بىرىنچى قويغان، تەكلىپ قويغان ئادەم، ئاشۇ ۋەلىنىڭ ئۆزى ياندۇرۇۋېتىپتۇ، شۇ يېنىشىپ كېتىپتۇ دېگەن گەپنى ئېنىق ئۇققان ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن ئۇنىڭغا مانا سۆزنى قويۇشچۇ كېرەك. مانا بۇ ئاساس ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن سۆز، مانا توي تەكلىپىنى قويىدىغان ۋاقتى ئۆزىدە شۇ قىز ياكى شۇ ئايالنىڭكى ئىككىنچى بىر ئادەم بىلەن دېيىشىپتىمۇ، دېيىشمەپتىمۇ؟ مانا سۆز بېرىشىپتىكەنمۇ، بېرىشمەپتىكەنمۇ؟ بۇنى ئېنىق ئۇقۇشىمىز كېرەك. بۇنى ئۇقماي تۇرۇپ ياكى ئۇقۇپ تۇرۇپ قىلساققۇ جەزمەن ھارام. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالسا قانداق بولىدۇ دەيدۇ ئۆلىمالىرىمىز. مانا مۇشۇنداق، يەنى بىر ئادەم بىلەن دېيىشىپتىكەن، ئاخىرىدا ما ئادەم كىرىپ ئۇنى يەنە دېيىشىپ، يەنى پۇل باركەن، يا نېمە بار بۇ دېيىش ئارقىلىق مەن ئۇنى ئېلىپ كېتىمەن ياكى دەپ، مانا مۇشۇنداق ئۇنى ئېلىپ كەتكەن بولسا، بۇ قانداق بولىدۇ دېسە، بۇ ھارام. يەنى گۇناھ ئىشنى قىلغان بولىدۇ، ئەمما بۇ نىكاھ دۇرۇس دەيدۇ ئەمدى. بەزى ئۆلىمالار، ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ نىكاھنى ئۆزىنى ئاجراشتۇرۇۋاتىمىز. بۇ بولمايدۇ دەيدۇ. مۇنداق بىر ئېغىر گۇناھ. شۇنىڭ ئۈچۈن بىر ئادەم بىر قىز بالا بىلەن يا بىر ئايال بىلەن دېيىشىپ قالغان بولسا، ئۇنى ئۇقۇپ تۇرۇپ، مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئارقىدىن يا باستۇرۇپ كېلىپ، مېنىڭ يا ھوقۇقۇم بار، يا پۇلۇم بار، ياكى ئانداق نېمەم بار، مەن مۇنداق كىشى دەپ ئۇنداق قىلىپ قالغان بولسا، بۇنداق نىكاھنىڭكى ئاقىۋىتى خەيرچۇ ئەمەس. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. بىزدىكى ئىمانىمىز، بىزدىكى ئىسلامىمىز ئۇنداق قىلىش. چۈنكى ئا ئادەمنىڭكى ئۆزى بىرىنچى قېتىم ئا قىز بىلەن، قىزنىڭكى ئۆيدىكىلىرى بىلەن دېيىشىپ قويغاندىن كېيىن، ئۇنىڭكى كىمنىڭ گېپى باشتا مېنى تەگكەن بولسا، مەن بارغان بولسا، شۇنىڭكى ھەققى بولغان بولىدۇ. شۇ ھەقنىڭكى ئۆزى ئۇنىڭدىن ۋاز كېچىش ئۈچۈن، يا ئۆزى ۋاز كېچىپتۇ، ياكى ياندۇرۇۋېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن قىلساقچۇ بولغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر ئادەمنىڭكى ھەققىگە تاجاۋۇز قىلمىغانچۇ بولىمىز. بولمىسا تاجاۋۇز قىلغان بولۇپچۇ قالىمىز. ئەمدى ئىددەتنىڭكى ئىچىدىكى ئاياللارچۇ؟ بىر ئايال ئىددەت تۇتۇۋېتىپتىكەن. مانا ئىددەت تۇتۇۋاتقان ئاياللارنىڭكى ئۆزىگە مۇشۇنداق توي تەكلىپى قويۇش قانداق؟ بولامدۇ، بولمامدۇ دېسە، بۇمۇ بىر قانچە خىل بولىدۇ. بۇنىڭ ئىچىدە ھارام بولىدىغانلىرى بار. يەنى ئوچۇق ئاشكارا زات قەتئىي ھارام. ئوچۇق ئاشكارا دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەخپىي نېمىدە تەرىز دارىتىمىلىش ئارقىلىق، بۇنداق دېگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ دەيدۇ. مانا بۇ ئىددەت تۇتۇۋاتقان بىر ئايال بولغان بولسا، مەيلى ئۇ ئىددەت تۇتقان ئايالنىڭكى ئۆزى، مەيلى ئىددەتى رەجئىي، يەنى تالاقى رەجئىي بوپتۇ، ياكى تالاقى بائىن بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ياكى ئۇ بولمايدۇ، ئۇ ئايالنىڭكى ئۆزى ئېرى ئۆلۈپ كېتىپتۇ. ئېرى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، شۇ ئېرى ئۆلۈپ كەتكەنلىك شۇنىڭكى ئىددىتىنى تۇتۇۋاتقان بۇ ئايال بولغان بولسا، مانا بۇنداق بىر ئايالنىڭكى ئۆزىگە، مانا مەن سىزنى ئوپئوچۇق مەن ئالاي دەپ تېخى ئىددەت توشمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇنداق بىر تەكلىپنى قويۇشنىڭكى ئۆزى ھارام. چۈنكى بۇ ئايال شۇ تېخى ئىددىتى چىقمىغان شۇ ئەرنىڭكى تېخى ئايالى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر ئۇنداق قىلىپ قالغان بولسا، ئىككىنچى بىر نىكاھدا بار ئايالنىڭ ئۆزىنى مەن ئالاي دېگەنچۇ گەپ بولۇپ قالىدۇ. ئىككىنچى بىر ئادەمنىڭ خوتۇنىنى مەن خوتۇن قىلىپ ئالاي دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇنىڭغا دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى تالاقى رەجئىي بولغان بولسا، ئۇ قەتئىي دۇرۇس ئەمەس. تالاقى رەجئىي. چۈنكى تالاقى رەجئىي دېگەن گەپ، ئۇ ئادەم ئۇ ئايالنىڭ ئۆزىنى بىر تالاق قىلدى. ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئايالنىڭكى سۈنئىي تالاق قىلغاندىن كېيىن، بىر تالاق قىلغاندىن كېيىن، ئىددەتنىڭكى ئىچىدە شۇ ئادەم شۇ ئايال بىلەن، ئەگەر ئۇ ئادەم كۆڭلى ماقۇل دەپ قالسا، ئايال نېمە دېيىشتىن قەتئىينەزەر، يېنىشىۋالسا، نىكاھ ۋە مېھرى ئالماستىنلا مەن يېنىشىۋالدىم دېسە، يېنىپ كېتىدۇ. مانا يېنىپ كېتىدۇ. بۇنى تالاقى رەجئىي دەيمىز. مانا بۇ تالاقى رەجئىينىڭ ئىچىدە تۇرغان بۇ ئايالنىڭكى ئۆزىگە يا مەخپىي ياكى ئاشكارا بۇنداق بىر تالاقنى قىلىشنىڭكى بىلەن بۇنداق توي، نىكاھ، بۇ توي، مانا بۇ تەكلىپىنى قويۇشنىڭكى ئۆزى بۇ تۈپتىن نېمە بولغان بولىدۇ؟ ھارام بولغان بولىدۇ. ئەگەر بۇ ئايالنىڭكى ئۆزى مانا تالاقى بائىنكەن، مانا ئۇ ئەگەر ئۇنىڭكى ئۆزى مانا تالاق بائىنكەن، يەنى تالاق بائىنكەن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۈچ تالاق بولماپتۇ، ئەمما تالاق قىپتۇ، ئىددەتنىڭ ئىچىدىكى ئۇنىڭغا يېنىشىمەن دېسە، ئىددەتنىڭ ئىچىدە ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ بىر نىكاھ كېتىدۇ. بۇ تالاق بائىن دەيمىز. مانا بۇ ئايالنىڭ ئۆزى شۇنداق بىر تالاق قىلىنىپتۇ. قىلىنغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ ئوپئوچۇق، مانا ئادەم، ئايالنى مەن سىزنى ئالاي دەپ ئادەم كىرگۈزۈۋېتىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. چۈنكى تېخى ئايالنىڭكى ئۆزى، ھېلىقى ئۈزۈلۈپ كەتسىمۇ، ئىككىنچى بىر قاتار ئادەمنىڭ ئۆزى مەن يەنە يېنىشىپ قالىمەن دېسىمۇ، نىكاھ قىلماستىن، مېھرى بەرمەستىن يېنىۋېلىش قەتئىي دۇرۇس بولمايدۇ. مەيلى ئىددەتنىڭ ئىچىدە بولسىمۇ. بۇ تالاق بائىن. ئىددەت توشۇپ كەتكەندىن كېيىن بولسىمۇ، ئۇ ئادەم يېنىشىپ قالسا ئۆزىنىڭ ھەققى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئوپئوچۇق قىلىشقا بولمايدۇ. يەنى ئوپئوچۇق بۇنداق دېيىشكە بولمايدۇ. مانا بۇنىڭكى يەنە قايتىدىن يېڭىدىن بىر نىكاھ بىلەن، يېڭىدىن مېھرى ھەققى بىلەن بۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ ھوقۇقلۇق. ئەمدى ئەگەر ئۇنداق قىلىپ قالغان بولسا، ئىككىنچى بىر ئادەمنىڭكى ھەققىنىڭكى ئۆزىگە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ قەتئىي دۇرۇسچۇ بولمايدۇ. تاجاۋۇز قىلغان بولىدۇ. ئەمدى بۇ ئايالنىڭكى ئۆزىگە مۇشۇنداق تالاق بائىن بولۇپ كېتىپتۇ، ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوچۇق ئاشكارا گەپ كىرگۈزۈپ بولمايدىكەن. گەپ كىرگۈزۈپ بولمايدۇ، ئەمما ئۇنى دارىتمىلاش ئارقىلىق، مۇنداق قىلسا مېنى بولامدۇ، بولمامدۇ دېسە، كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇنى قارىغان ۋاقتىمىز بولىدۇ. چۈنكى ئايالنىڭ ئۆزى ئىددەت توشمىسىمۇ، لېكىن ئەردىن تالاقنىڭكى ئۆزى تۈپتىن ئۈزۈلۈپ كەتكەن. ئۈزۈلۈپ كەتكەندىن كېيىن يەنە بىر قاتار مېنى نىكاھ قىلىش كېرەك، يەنە بىر قاتار مېھرى ھەققىنىچۇ بېرىش كېرەك، يەنە بىر قاتار نىكاھنى قىلىش كېرەك دېگەندىن كېيىن، ئايالنىڭ قېشىغا يەنە بىر قاتار مەن سىزنى ئالاي دېگەن، سىزگە قانچىلىك مېھرى بارمەن، ئۇنداق قىلىپ مانچىلىك بېرەي دەپ دېيىشىپ، ئاندىن قايتىدىن يېڭىدىن قىلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئا تەرەپتىن چىقەتتى. ئەمما ئىددەت مانا شەرىئەتنىڭ ھېسابىغا ئاساسەن، بۇ تېخى ئىددەت تېخى يا 3 ئاي، يا 3 ھەيز بولغاندىن كېيىن، ئۇ تېخى چىقەتمىگەن، يەنە بىر تەرەپتىن ئادەمدە چۈشۈپ بار. شۇنىڭ ئۈچۈن ئۇ بار بولغاندىن كېيىن ئوچۇق ئاشكارا دېيىشكە بولمايدۇ. ئەمما مەخپىي دېسە بولىدۇ دەپ، مەن دارىتمىلاپ، مەن بىر ئوبدان يا بولۇپ قالغان بولسا، مەسىلەن، بىر توي قىلىۋالاي دەيمەن. مەسىلەن، ياخشى بىر ئايال بولۇپ قالغان بولسا، ئۆيلىنىپ قالاي دەيمەن دېگەنلىدەك، مانا مۇشۇنداق گەپنى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ ئۇ بولىدۇ دەيدۇ. بەزى ئالىملار، ياق، ئۇنداق دېسىمۇ بولمايدۇ دەپ، مانا مۇنداقچۇ قارايدۇ. ئەمدى مۇشۇنىڭغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەمدى بۇ ھېلىقى ئايالنىڭكى ئۆزى، لايىق سۆز كىرگۈزمەكچى بولغان ئايالنىڭ ئۆزى، ئېرى ئۆلۈپ كەتكەن بىر ئايالكەن. ئېرى ئۆلۈپ كەتكەن ئايال بولغاندىن كېيىن، ئېرى ئۆلۈپ كەتكەنلىك ئىددەتنى بۇ ئايال تۇتۇۋاتقان بولسا، مەن بۇ ئايالنىڭكى ئۆزىگە بۇ ئادەمنىڭكى، ئەمدى ئۆلۈپ كەتتى، قايتىش ئۇ ئادەم يوق. ئەمما ئىددەت توشمىدى. 4 ئاي 10 كۈن تۇتىدۇ بۇ خېنىم ئىددەتنىڭكى ئۆزىنى، ئىددەتىل ۋاپات دېگەن شۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئوپئوچۇق مەن سىزنى ئالاي، تېگەمسىز دەپ مانا ئادەمنى كىرگۈزۈش يا تەكلىپ قويۇش ياكى ۋەلىسىگە دېيىش قەتئىي بولمايدۇ. بۇ دۇرۇس ئەمەس. ئەگەر ئۇ ئادەم ئۇنداق ئوچۇق ئاشكارا دېمەي، مانا مۇشۇنداق گەپ قىلىش ياكى گەپ كىرگۈزۈش ئارقىلىق، مۇشۇنداق بىر ئاتا-ئانىسى يا ئاپىسىغا، مۇشۇنداق دارىتمىلا گەپ قىلىپ، ئەمدى مەن ئەمدى ئۇزۇن بولۇپ كەتتى، توي قىلالماي تۇرۇۋاتىمەن، ئوبدان بىر خېنىم بولغان بولسا ئالاي دەيمەن. مېنىڭكى ئەھۋالىم ناھايىتى ياخشى، مېنىڭ ئۆيۈم بار، يا مەسىلەن، ماددىغا ئاساس قىلغان بولسا، مەن بىر ياخشى بىر ئادەمتىم. مەسىلەن، قۇرئاننى بىلىمەن، يادى بىلىمەن، ياكى مانداق بىر ئىلىم بار ئادەم، ياكى مېنىڭ ئىشىم بار ئادەم دېيىش، مانا مۇشۇنداق دېيىش ئارقىلىق ئانىغا دەپ قويۇپ، يەنى دارىتمىلاپ ئوپئوچۇق ئەمەس. مانا بۇنداق دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ دەيدۇ. ئەمما بۇنى ئوپئوچۇق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس ئەمەس. چۈنكى ئادەمنىڭكى، ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، ئۆلۈپ كەتكەن ئايال ئەرنىڭكى ھەققىگە رىئايە قىلىش كېرەك. چۈنكى ئۇ ئىددەت توشمىغاندىكى، شەرئىي بەكىتىپ بەرگەن ئىددەت، ئۇ ئايال تېخى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئېرى، ئۇ نېمە؟ ئېرى، ئايالى. ئايال بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئوچۇق ئاشكارا دېگەن بولسا، ئوپئوچۇق ھېلىقى نىكاھى بار ئادەمنىڭ ئۆزىنى مەن سىزنى ئالاي دېگەندەك بۇنداق نېمە بولۇپ قالغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. مانا بۇ توغرىدا يەنە ئۇنىڭدىن باشقا، يەنە ھايات قالغان ئادەمنىڭكى، يەنە شۇ ھېلىقى، شۇ ئەرنىڭكى ھايات قالغان مانا ۋارىسلىرى بار. مانا ئۇنىڭكى ھېسسىياتى بار، ئۇنىڭ غۇرۇرى بار، ئۇنىڭغىچۇ ھۆرمەتچۇ قىلىش كېرەك. قالاپ تۇرۇپ ئۆزىنىڭ ئاكىسى ياكى ئىنىسى دەيلى. ئاشۇنىڭكى خوتۇنىنى مەن ئالىمەن دېسە، باشقا ئادەم، شۇ قالغان تۇغقان قالاپ تۇرامدا، نېمە دەيسەن، ئاكامنىڭ خوتۇنىنى ئالامدە، ئالامسەن دەۋاتامسەن دەپ ئاچچىقى كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق بىر ئىددىدە تۇتۇۋاتقان مانا بۇ ئايالنىڭكى ئۆزىگە ئېرى ئۆلۈپ كەتكەن، بۇنى ئوچۇق ئاشكارا بۇنداق بىر سۆز كىرگۈزۈش ياكى تەكلىپنى قويۇش ياكى ئۇنداق مۇنداق دېيىش قەتئىيچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ توغرۇلۇق ئاللا تائالا شۇنداق دەيدىكى، لا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونها، علم الله أنكم ذكر يذكر، تذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه دەپ، مانا بۇ يەردە ئاللا تائالا مۇشۇ ئايەتتە شۇنداقچۇ دېدى. مانا دەپ نېمە دېدى؟ سىلىگە ھېچقانداق بىر گۇناھ، چاتاقچۇ ئىشچۇ بولمايدۇ. قانداقتا؟ قانداق ئىشتا؟ شۇنداق بىر ئىشتىكى سىلەر شۇ ئىشتا ئاياللارغا نېمە قىلدىڭلار؟ سۆزچۇ كىرگۈزدۈڭلار. سۆز كىرگۈزدۈڭلار قانداق ئاياللارغا بۇ؟ ئېرى ئۆلۈپ كەتكەن شۇنداق بىر ئاياللارغا سىلەر نېمە قىلدىڭلار؟ تەرىز شەكىلدە سۆزنىچۇ كىرگۈزدۈڭلار. يەنى تەرىز، يەنى ئوپئوچۇق ئەمەس، دارىتمىلاش ئارقىلىق ئاۋۇيەردە دېگىنىمىزدەك، مۇشۇنداق ئىش قىلساڭلار، سىلىدە بۇ ئىشتا ھېچقانداق نېمە يوق، ھېچقانداق بىر خاتا يوقچۇ يوق. ياكى سىلى ئۇ ئىشنىڭكى ئۆزىنى ئۆز نەپسىڭنى يوشۇردۇڭلار. يەنى ئاغزىڭنى چىقارماي، كۆڭلۈڭدە بىر خىل شۇ خېنىم بىلەن بىر توي قىلغىنىڭ بار. توي قىلغىنىڭ بارنى بۇنى يوشۇرۇپسىلەر، كۆڭلۈڭدە بىر ئاسان بوپتىكەن، ئىددىتى توشسا دەپ، مانا يوشۇرۇپ، ئۇنىڭكى ئەمدى ئوچۇق ئاشكارا دېمەي، ئېلىشنىڭ ئالامىتىنى قىلىپ، مەسىلەن، بىر نەرسە ئەۋەتىپ، مەسىلەن، ئىددەت توشقان قەدەر، ياكى بىر ئىشنى قىلىپ بېرىپ، يا بىر يەرگە بىر ئىشلىرى چىقسىلا، مەن دەپ، مەن بىر ياردەم بېرەي دېگەندەك، مانا مۇشۇنداق قىلساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىگە نېمە بولمايدۇ؟ مانا ھېچقانداق بىر گۇناھچۇ بولمايدۇ دەپ، مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېگەن. ئاللا تائالا جەزمەن سىلىنىڭكى ئۇلارنى مانا دەيدىغانلىقىنى ئەسلەيدىغان ئاللاچۇ بىلدى. بىلگەندىكىن بۇنىڭغا گۇناھ دەپچۇ بەكەتمىدى. لېكىن سىلەر ئۇ ئاياللارنىڭكى ئۆزىگە نېمە قىلماڭلار؟ مانا ئۇ مەخپىي ئۇنداق ۋەدە قىلىپ، ئۇنداقچۇ قىلماڭلار. يەنى ۋەدە قىلىپ، يەنى مەخپىي يوشۇرۇندا، خەق ئاڭلىمىدى دەپ، ئۇ يا خەت يېزىپ ياكى ھازىرقىدەك ھېلىقى بىر نېمە ئارقىلىق، خەت ئەۋەتىپ نېمە قىلىش ئارقىلىق مەخپىي ۋەدە قىلىپ، سىز جەزمەن ئالىمەن ئىددىتىنى توسسا دېگەن ئۇنداق گەپنى قىلماڭلار. مەگەر شۇكى دەڭلار قەۋلى مەرۇپ. يەنى ئۇ قەۋلى مەرۇپ نېمە؟ يەنى سۆز دارىتمىلاش، مەخپىي مۇشۇنداق، يەنى ئايىتىپ مۇشۇنداق دېسەڭلارچۇ بولىدۇ. ۋە سىلەر بۇنداق بىر ئىددەت تۇتۇۋاتقان ئايالنى جەزمەن ئالىمەن دەپ نىكاھنى ئەقد قىلىشنى جەزم قىلماڭلار. شۇ ئايالنىڭكى ئىددىتى ئۆزىنىڭ ۋاقتىگە نېمە قىلغان قەدەر، توشقان قەدەر. دەپ، مانا ئاللا تائالاچۇ مۇشۇ ئايەتتەچۇ مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن، ئېرى ئۆلۈپ كەتكەن ئاياللارغا نىسبەتەن، بىز سىز، مەن سىزنى جەزمەن ئالىمەن دەپ ئوچۇق ئاشكارا دېمەستىن، مەن تەكلىپنى قويماستىن، ياكى يوشۇرۇن، ياكى مەخپىي، يا دارىتماش ئارقىلىق بىر ھەرىكەتنى قىلىپ، مانا ۋەلىسى تۇغقانلىرىغا يا مۇشۇنداق قىلساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ رۇخسەت، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھچۇ بولمايدۇ. ئەمما شۇنداق بولسىمۇ، رەسمىي كۆڭلۈمدە مەن سىزنى مەن ئوپئوچۇق مەن جەزمەن ئالىمەن دېگەن گەپنى مەخپىي بولسىمۇچۇ قىلماڭلار، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. بۇ ئۇنداق قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزچۇ دىنىي تەرەپتە نېمە ئەمەس، ئۇ گۇناھكارچۇ ئەمەس. ئەمدى ما يەردە بىز ئەمدى تەرىز دېدۇق. تەرىز دېگەننى ئايەتىمىز شۇ، مەسىلەن، يېشىم چوڭىيىپ قالدى يا ئۇزۇن تۇرۇپ كەتتى، ياخشى بىر ئايال چىققان بولسا ياكى بولمايدۇ مەن مانداق ئادەم دېيىش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلساقچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن شۇنداق ئىددەت تۇتۇۋاتقان ئايالنىڭكى ئۆزىگە، مەسىلەن، بىر ھەدىيە ئەۋەتىپتۇ. ھەدىيە ئەۋەتسىمۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە، بالا-ۋاقىلىرىغا ياكى بولۇپ قالسا، يا بىر نەرسە ئېلىپ بېرىپتۇ ياكى مۇشۇنداق مېھمان قىپتۇ قان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ تەرىزنىڭ قاتارىدا بولىدۇ دەپ ھېسابچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە تەرىزنىڭ قاتارىدا بولىدۇ دېگىنىمىزنىڭ ئۆزىدىن، ئەگەر ئۇ خېنىمنىڭكى ئۆزى ئۇ چاغدا بىر نەرسە دېمەي، مانا بۇ نىكاھسى ئىددىتى توشۇپ، ئۇنىڭدىكى باشقا بىر ئادەمگە تېگىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەم باشتا مانا سۆز بەرگەنتى، سۆز ئالغانتى، سۆز كىرگۈزگەنتى، ئۇنىڭكى نېمىسىگە، تۆپىگە ما ئادەمگە نېمە تەگدى دېگەن قاتارچۇ بولمايدۇ. شۇ بولمايدىغان گەپ. بۇ يەردە پايدىسى مانا مۇشۇ يەردە چىقىدىغان گەپ. ئەگەر ئۇنى رەسمىي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى رەسمىي بۇ خىتبەت، يەنى تەكلىپنى بەردى دېگەننىڭ ئورنىغا قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ خېنىمنىڭ ئۆزى، مانا يا بۇ ئادەم شۇ ئىددەت تۇتۇش جەريانىدا يا بىر يەرگە كېتىپتۇ، يا ئۇقماي قېپتۇ، شۇنىڭ بىلەن ئۇنىڭغا باشقا بىر ئادەم چىقىپ ياكى بىر ئىشلار بولۇپ، شۇنىڭغا تېگىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما خېنىمنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ خاتا، ھارام ئىشنى قىلغان بولدى دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ، يەنى ئاشكارا قىلمىغاندىكىن، بۇ تەرىز قىلغاندىكىن ئۇ چاغدا ۋەدىلەشمىگەن بولىدۇ. ئۇ چاغدا ئەگەر ئاشتا بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا گۇناھچۇ بولمايدىغان گەپ. ئەمما بىر ئىككى تەرەپ رەسمىي كېلىشىپ، ھە، بوپتۇ، ۋاي بېرىلى، ۋاي ئادەم كۆپ، ۋاي ئالاي دەپ ئىككىسى گەپ دېيىشىپ، كىرگۈزۈپ ئاشتاق قىلىپ بولغاندىن كېيىن، مانا بۇ ئادەمگە يا ياق دېمەستىنلا ئاپىرىپ ئۇنىڭغا ماقۇل دەپ، ئاخىرى شاپپىت ئۇ قىزنى يەنە بىر يەرگە بېرىۋاتقان بولسا، ئېغىر گۇناھ ئۆتكۈزگەن بولىدۇ. بۇ چوڭ نېمە ئۇ؟ خاتا. باشتا مەسىلەن، بىر ئادەم كېپتىكەن، ئۇنىڭغا ماقۇل دەپ بولۇپ، ئاخىرىدا يەنە بىرسى كېپتۇ، بۇنى يا بىر نەرسە بىلمىكەن، ئانداقكەن، مانداقكەن دەپ تۇرۇپ، ئۇنى رەت قىلماستىن ئاپىرىپ، يەنە رەت قىلىۋاتسا مەيلى. رەت قىلىۋاتسا مەيلى. رەت قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلسا مەيلى. يەنە رەت قىلماستىن، ئۇنىڭدا يا يۈز كېلەلمىدىم دەپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئېغىر جىنايەت ئۆتكۈزگەن بولىدۇ. بۇ ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ تۈپتىن مانا خاتاچۇ بولغان بولىدۇ. مانا بۇ تەرىزنىڭكى مەسىلىدە مۇنداق بىر ھېكايە باركى، بىر رىۋايەت باركەن. بۇ سەكىنە بىنتى ھەنزەلە دەپ بىر ئايال باركەن. مانا بۇ ئايالنىڭكى ئۆزى دەيدۇ. مېنىڭكى تېخى ئىددىتىم توشمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ماڭا ئەلى ئىبنى مۇھەممەد دېگەن ئادەم ماڭا رۇخسەت سوراپتۇ. مېنىڭكى ئېرىم ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن كىرسەم بولامدۇ دەپ. ماقۇل دەپ دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتىكى، ۋاي، مېنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يېقىن ئىكەنلىكىڭىزنى سىز بىلىسىز. مەنمۇ مېنى ئېلىغا يېقىن ئىكەنلىكىمنى ھەم بىلىسىز. مېنىڭكى ئەرەبنىڭكى ئورنىدا، مېنىڭكى ئەرەبلەرنىڭكى نەزىرىدە مېنىڭكى قانداق بىر ئادەم ئىكەنلىكىنى ئۇقىسىز، ئانداق مۇنداق دەپتۇ، تېخى ئىددەت توشمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. دېگەندىكىن دېدىم مەن دەيدۇ. ئاللا، ھەي ئەبا جەپەر، ئەبا جەپەر كۇنيەت قويىدىكەن، ساڭا ئاللا مەغپىرەت قىلسۇن. سەن جەزمەن سەن، سېنىڭدىن مېنى نېمە قىلىدىغان، سەندىن بىر ئېلىنىدىغان پۈتۈن ئەھكاملارنى سېنىڭدىن ئېلىپ، مۇنداق مېنى ئېتىقاد قىلىپ ماڭىدىغان بىر ئادەم. مەن مۇشۇنداق تۇرغۇن، مەن ئىددىتىمنىڭ ئىچىدە تۇرۇپ، سەن مۇشۇنداق ماڭا مۇشۇ لايىق بولىمەن، ۋاي سىزنى ئالاي دەپ، مەن مۇشۇنداق دەمسەن. جەزمەن سەن بىلدىڭ، مۇشۇنداق دەمسەن؟ مەن ساڭا دېگەندىكىن ھېلىقى ئادەم دەپتۇ. ما ئايال ئوچۇق ئاشكارا تەكلىپنى قويدى دېگەندىكىن، ما ئادەم، يەنى بۇ ھېلىقى ئەلى ئىبن مۇھەممەد ئەلى، يەنى ئەلى رازىياللاھۇ ئەنھۇ كۈيئوغلى نېمىسى ئىكەن، نەۋرىسى ئىكەن. بۇ ئەلى شۇنداق دەپتىكى، مەن سىزگە پەقەت مېنى تۇغقىنىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا تۇغقان دېگەنلىكىنى، شۇنىڭدەك ئەلىنىڭكى ماڭا يېقىن تۇغقانلىقىنى خەۋەر بېرىۋاتىمەن. مەن سىزنى مەن ئالاي دېمىدىم، دەپتۇ. يەنى بۇ تەرىز دېگەن گەپ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ ھېلىقى ئېرى ئەبۇ سەلەمىدىن، ئەبۇ سەلەمە ئۆلۈپ كەتتى. شۇ ۋاقىتتا ئىددەت تۇتقان ۋاقتى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇممۇ سەلەمىنىڭ قېشىغا كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتىكەن: جەزمەن سىز بىلىسىز، مەن ئاللانىڭ ئەلچىسى ۋە ئاللانىڭكى تاللانغان بىر كىشىمەن. مېنىڭكى ئورنۇمنى، مېنىڭكى قەۋمىمنىڭ، مىللىتىمنىڭ ئىچىدە مېنىڭ ئورنۇم قانداق ئىكەنلىكىنى سىز بىلىسىز، دەپ قويۇپتۇ. دەپ قويۇپتۇ. بۇ تەرىز. مانا بۇ نېمە بولغان؟ شۇ ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەن تەكلىپ قويغان دەپ ھېسابلانغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى شۇنداقچۇ قىپتۇ. قاندىكى شۇنىڭ بىلەن نىكاھنى ئاندىن باشقىدىن ئىددەت توشتى، ئاندىن كېيىن نىكاھنى بەش ۋاقىتچۇ قىلغان. يەنى، دېمەك، گەپنىڭكى ئومۇمىي خۇلاسىسى، ئىددىتى تۇتۇۋاتقان ئاياللارغا لايىق قويۇشنىڭ ئۆزى ئوپئوچۇق، مەن سىزنى ئالىمەن، تېگەمسىز دېگەن گەپنى قىلىشنىڭ ئۆزى ياكى ۋەلىسىگە قىزنى بەرەملا دېيىشنىڭكى ئۆزى تۈپتىن ھەممە تەرەپتىن نېمە بۇ؟ ھارام. ئەمما بۇنىڭ ئىچىدە ئوچۇق ئاشكارا دېمەي، مەخپىي دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ بۇ دۇرۇس. ئۇ قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە؟ مانا تالاق بايىن بولۇپ كېتىپتۇ. مانا دېگەن ۋاقىتنىڭ ئۆزى دۇرۇس بولىدۇ. ئەمما ئېرى ئۆلۈپ كەتكەن خوتۇن بولغان بولسا، بۇنىڭدا نى ئاشكارا يا نى ئاشكارا دېيىشكە ھەم شۇ قەتئىي بولمايدۇ. ئەمما مەخپىي دېيىشكىمۇ بولمايدۇ. ئەمما دارىتمىلاشقا بۇنىڭغا نېمە ئۇ؟ دارىتمىلاپ مەخپىي مۇنداق گەپ قىلىپ، يېتىپ. مانا مۇنداق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. ئەمدى بىر ئايالنىڭكى ئۆزى مۇشۇنداق ئىددىتى توشمىغان ۋاقىتتا باشلىدى دېدۇق. مانا بۇ ئايالنىڭكى ئۆزىگە ئىددىتى توشماي تۇرۇپ، بىر ئادەم لايىق قىلىپ ئۇنى نىكاھ قىپتۇ. يەنى ئىددىتى توشماي تۇرۇپ، تەكلىپ قويۇپتۇ، ئىددىتى توشقاندىن كېيىن، ئاندىن كېيىن نىكاھنى قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى مۇشۇ نىكاھنىڭكى ئۆزى دۇرۇس بولامدۇ، بولمامدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنىڭدا ئىمام مالىك رەھمەتۇللا دەرھال ئاجرىشىپ كېتىش كېرەك. بۇ باتىل، بۇ نىكاھ پاسىت دەپتۇ. مەيلى، ئۇ ئادەم ئۇ ئايالغا، يەنى بىر يەردە ياتسۇن، ياتمىسۇن. ئەگەر ئىددەتتىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئىددەت توشمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن سىزنى ئالىمەن دەپ، ئۇ ئىددەت توشقاندىن كېيىن ئالغان بولسا، دەرھال بىزنى بۇنى ئۇققان بولسا ئاجراشتۇرۇۋاتىمىز دەپتۇ. ئىمام مالىكنىڭكى كۆز قارىشى ئىكەن. ئەمما ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزىدە بۇ دۇرۇس. لېكىن بۇ ئادەم ھارام ئىشنى چوق قىلىپ قويغان بولدى. ئۇنى ئاجراشتۇرۇۋاتمىساقمۇ، ئۇمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ، دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. يەنە ئۆلىمالىرىمىزنىڭ ئىچىدە بۇ ھېلىقى ئاشۇنداق ئىش بولغان بولسا، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا، مانا ئاشۇ ئىددەتنىڭ ئىچىدە، ئەگەر بۇ ئىددەتنىڭ ئىچىدە ئەقىد، يەنى ئىددەتنىڭ ئىچىدە بولۇپ قالغان بولسا، مەسىلەن، ئىددەتنىڭ ئىچىدە، ئىددەتتىن چىقماي بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئايالنى ئېلىپ قالغان بولسا، پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭ ئىتتىپاقىدا بۇنى دەرھال ئاجراشتۇرۇۋاتىمىز. بۇ ھارام. بۇ ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئايالىنى بۇ ئادەم ئالغان بولىدۇ. مانا بۇنى ئۇقساق، بىز بۇنى بېرىپ، يا ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، دەرھال تۇتۇپ ئاپىرىپ، بۇنى ئاجراشتۇرۇۋاتىدۇ. ئەگەر بىز ئىمكانىمىز بولسا، بىزنىڭكى شۇ يەردە كۆپىمىز ئۆتىدىغان، مانا مۇشۇنداق ئىمكانىمىز بولسا، دەرھال بىز ئۇنى ئاجراشتۇرۇۋېتىشىمىز كېرەك. بۇ يات بىر ئادەمنىڭ خوتۇنى مېنىڭ خوتۇنۇم دەپ تۇردى يا. بۇنى بىز ئۇقۇپ تۇرۇپ، ئۇنى سۈكۈت قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ. يەنە بىرسىگە لايىق توي تەكلىپىنى قويۇشنىڭكى ئۆزى. بىر ئادەم يەنە توي تەكلىپى قويۇپ بولغان بولسا، ئۇنىڭكى ئۈستىگە يەنە بۇ ئادەم قوپۇپ، مەن توي تەكلىپىنى قويۇشنىڭ ئۆزى، يا شۇ قىز بالىغا، ياكى ئۇ ئادەمنىڭكى ۋەلىسىگە، تۇغقانلىرىغا، ۋاي، مەن سىزنىڭ قىزلىرىنى ياكى بىر نەرسىنى مەن ئالاي دەپ، بۇنداق نەرسىنى ئۆزىنى بۇ ئادەم ئۇقۇپ تۇرۇپ، مۇشۇ قىلىشنىڭكى ئۆزى، بۇ تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. چۈنكى ئۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا باشتا توي تەكلىپىنى قويغان ئادەمنىڭكى ھەققىگە تاجاۋۇز قىلغان بولىدۇ. ئۇ ئادەمنىكى ئا تەرەپمۇ ماقۇل دەپ ئۇ قوشۇلغاندىن كېيىن، ما ئادەممۇ ماقۇل دەپ تەكلىپ قويغاندىن كېيىن، بۇ ئادەم بۇپ بولدى. بۇپ بولغاندىن كېيىن ئەمدى ئارقىلاپ بېرىپ ياكى تۆپىلەپ بېرىپ، ئايەت دېگىنىمىزدەك ئۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىشىنىڭكى ھەققىگە تاجاۋۇز قىلىنغان بولىدۇ، بۇ زۇلۇم بولىدۇ. بۇ تاجاۋۇز قىلىش، بۇ زۇلۇمنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدە بۇ نېمە بۇ؟ ھارام. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇش تالاش چىقىپ، ھە، مەن ئالىمەن دېسە، ماقۇل دېگەنتىڭ، نېمىشقا ئۇنداق دەيسىز دەپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئىتتىپاقسىزلىق ۋە بۆلۈنۈشتىن ئىبارەت بولغان دۈشمەنلىشىش كېلىپ چىقىدۇ. بۇ تۈپتىن نېمە بولغان بولىدۇ؟ ھارامچۇ بولغان بولىدۇ. مانا بۇ توغرىدا مانا ئۇقبەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سۆزى بار. ئۇقبەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداقچۇ دېگەن. مۇئمىن، مۇئمىننىڭكى قېرىندىشى. يەنى بۇ نېمە؟ دىنىي قېرىنداش. ئۇنداق بولغاندىن كېيىن ھالال بولمايدۇ. مانا بۇ مۇئمىن ئۈچۈن. شۇكى، مانا بۇ مۇئمىن ئۆزىدىكى قېرىندىشى سېتىۋاتقان، سېتىپ بولغان نەرسىنىڭكى ئۆزىنى يەنە سېتىۋېلىشى نېمە ئەمەس ئۇ؟ ھارامچۇ ئەمەس. يەنى ئۇ قېرىندىشىنىڭ ئۆزى بىر نەرسە سودا قىلىپ بوپتىكەن. ئارقىدىن بېرىپ، مەن سىزگە 5 كوي يا 10 كوي يا مانچە پۇل، مەن جىق پۇل بېرەي، بۇنى ئۈستىدە بېرەي، ماڭا سېتىڭ، ئانىغا ساتماي دېيىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس، بۇ ھالال ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ھارام. يەنە ئۆزىدىكى قېرىندىشىنىڭكى سۆز تەكلىپى بېرىپ بولغان قىز ياكى خېنىمنىڭكى ئۈستىگە يەنە شۇ مۇئمىن بولغان ئادەمنىڭكى سۆز تەكلىپىنى قويۇش ۋە بېرىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ ھالالچۇ ئەمەس. ھەتتاكى بۇ ئادەم نېمە قىلغان؟ تەرك ئەتكەن. يەنى بىرىنچى قېتىم ئادەمنىڭ ئۆزى تەرك ئېتىپ بوپتۇ، مەن، ياكى ئۇ تەرك ئېتىپتۇ، ياكى قىزنىڭكى ئىگىسى، يا ئۆزى، يا ئۇنىماپتۇ قىزنىڭكى ئۆزى، شۇڭا تەرك ئېتىپتۇ. نېمىنى، بولمايدىكەن دەپ، قىزىمىز ئۇنىمايدىكەن دەپ، يا بىز بولمايدىكەن دەپ، يا ئادەم يېنىۋېپتۇ. ئاندىن كېيىن ئىككىسى گېپى ئۈزۈلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە لايىق سۆز قويۇشچۇ، سۆز تەكلىپىنى مەن سىزدىن ئالاي دەپ، مەن بۇ سۆز تەكلىپىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم كىرگۈزەمدۇ يا ئۆزى بىۋاسىتە ئەمدۇ يا ئاتا-ئانىسى ئەۋەتەمدۇ، بۇ چاغنىڭ ئۆزىدە مانا قىلسا بولىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىچۇ شۇنداق دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەتچۇ قىلغان. بۇ يەردە ھارام بولغاننىڭكى ئۆزى نېمە دېسە، ئىككىلا تەرەپ رەسمىي ئوپئوچۇق، يەنە بولىدۇ دەپ دېيىشىپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇنىڭكى ۋەلىسىمۇ ھەم ماقۇل دەپتۇ، قىز بالىمۇ ماقۇل دەپتۇ، ئۇنىڭ توغرا دەپ ئاشتاق نېمە بېرىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا رۇخسەت بېرىپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە يەنە قايتىلاپ بېرىپ، مەن سىزنىڭ قىزىڭىزنى ئالاي دېگەن دەپ سۆز تەكلىپىنى قويۇشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى يا ئۇنىڭكى قايتۇرۇۋاتقانلىقىنى ياكى سۆز بىر ئادەم قويغانلىقىنى ئۇقماپتۇ. ئۇقمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ؟ ئۇ رۇخسەتچۇ، ئۇ ھارامچۇ بولمايدۇ. ئۇقماستىن قىلىپ قالغان بولسا، ئۇ ھارام ئەمەس. يا رۇخسەت بەردىمۇ، بەرمىدىمۇ، نېمە قىلدى، بۇنى ئۇقمىغان بولسا، ئۇ مانا قەتئىي نېمە بولمايدۇ، ھارامچۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋەلىگە قېلىپ قالىدۇ. ۋەلى ئاندىن كېيىن، مۇشۇنداق قويغانتى دېسە، يېنىپ كېتىدىغان گەپ. ئاي، تۈگەيدى ئىش. بۇ بىرىنچى ئادەم ئادەم دەپ بولغانتى، جاۋاب بەرمىگەنتۇق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىش تۈگىدى. ئەمدى ئۇ ۋەلىنىڭ ئۆزى ئانىغا سۆز بېرىپ بولۇپ، ئاندىن كېيىن يەنە ما ئادەم ئۇقمايدۇ، مۇشۇنداق قىلىپ قويۇپ، ئامۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەلىنىڭ ئۆزى ئېغىر گۇناھكار بولىدۇ. ئېغىر گۇناھكار بولىدۇ. ئانداق بولغان بولغاندا، بۇنداق بىر گۇناھكار بولۇشنىڭكى ئۆزىدىن قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ دۇرۇس، ساقلىنىشىمىز كېرەك. ئەمدى بۇنىڭ ئىچىدە بەزى بىر مەزھەپ بار، ئەھلى زاھىر دېگەن، داۋۇد زاھىرى دەيمىز. مانا مۇشۇنداق قىلغان بولسا دەيدۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئىككىنچى ئادەم. ئەنە ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى ئادەمنىڭكى قىلغان ئاشۇ سۆز تەكلىپىنىڭ ئۆزى باتىل. ئۇ دۇرۇس ئەمەس. يوقنىڭ ھېسابىدا ھېسابلايمىز، دەپ مانا مۇشۇنداقچۇ قارىلىدۇ ئەمدى. ئەمدى مانا بۇ سۆز قويۇش مەسىلىسىدە تەكلىپ سۆزىنى مانا قويۇشنىڭكى ئۆزىدىكى ئىسلام دىنىمىزنىڭكى مانا بۇ نىكاھنىڭكى مۇقەددىماتلىرى بولىدۇ. بۇنىڭكى ئۈستىدىكى مانا ھۆكۈمچۇ مۇشۇ. ئانداق بولغاندىكىن، بىزنى ۋە شۇنىڭدەك مانا ياشلىرىمىزنىڭ ئۆزىنى مۇشۇ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى ئاساس قىلغان مانا ئىسلام دىنىمىز بويىچە مانا ئەمەل قىلىدىغان تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەردىن قىلسۇن. ئانداق بولغاندىكىن بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىنىڭكى يۈز بېرىشىنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن جەزمەن ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ مەن مۇشۇ ئەھكامغا قاراپ ئاندىن كېيىن قەدەم بېسىشچۇ كېرەك. بولمىسا خاتا ئىشچۇ بولۇپ قالىدۇ. خاتا ئىش بولۇپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۇرمۇشمۇ ئوبدان بولمايدۇ. تۇرمۇش تۇرمۇش بولمايدۇ. ئاخىر بىر يەردىن ھەر ئىككىلىسى بىر يەردە چاتاقچۇ چىقىدۇ. بۇنداق بولماسلىق ئۈچۈن قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭغىچۇ دىققەتچۇ قىلىش كېرەك. شۇ بويىچە ئەمەل قىلساق، ئاندىن كېيىن مانا بەخت سائادەت تۇرمۇش، مانا ناھايىتى ئوبدان، ناھايىتى ئوبدان، مانا ئازادە، باياشات تۇرمۇشقىچۇ كۆچۈرەلەيمىز. بولمىسىچۇ كۆچۈرەلمەيمىز. مانا بىزدىكى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچە بولسۇن. يەنە بىر قاتار يەنە كۆرۈشكىچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.